السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہم اہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیر دلیں بلوچ راج ءِ مڑداریں بچ و مہنازیں مات و گہار و چک و اولاداں۔ منافقانی گپ ات، ولو انهم رضوا ما آتاهم الله ورسوله، ہرچی کہ اللہ و اللہ رسول آیان داتہ وژنود بوتیناں، پر آیاں بہتر ات۔ بلے بزانت اے خبر ءَ کہ ہر کس ءَ را اے اللہ ءِ مال دیگ نہ بیت۔ اے اللہ ءِ مال ءَ را کہ اللہ ءِ حکم ءِ بنیاد ءِ سر ءَ گیشینگ بیت، ایشرا اللہ ءَ یک واہندے ہم دات۔ انما الصدقات، ادا صدقہ ءِ مراد زکات انت۔ ہما فرضیں مالی عبادت کہ مسلمان پہ اللہ ءِ وژنودی ءِ خاطرا چہ وتی مالا، پہ وتی آخرت ءَ، پہ وتی رب ءِ رضا ءَ، پہ وتی دین ءِ خیر و حرکت ءَ چہ وت ءَ دنت و ہلینیت، پرمانکہ اشرا واہند ہست، اشرا خرچ کنگ ءِ جاگہ ہست۔ اے ہر کسی نہ انت۔ انما الصدقات للفقراء۔ یکے نیستیں مردم، نہ چش نے، نہ جہلی، نہ بالی، نہ کسی، نہ وسی، نہ دری، اے پیمیں مردماں گوشن فقیر۔ کہ ہچ چیزے نی، نہ شپ ءِ شامے و نہ روچ ءِ سبارگے، نہ کوش و سواسی و نہ کلاہ و پاگ و پڑکے، ہچ چیز۔ و دومی نمبر ءَ فرمان کہ والمساکین، اے مال ءِ حقدار مسکین مردم انت۔ و شریعت ءِ مسکین، مشمے بلوچی ءَ نہ، شریعت ءِ مسکین ہما مردمے کہ آئی ہستی آرا بس ببی۔ آئی ہمک روچ ءِ چیزے کہ رسیتے، آئی خرچہ پورا مکن۔ ہما روچ مزدور، پوریاگر، اے مردم چیزے کہ کمائینی تو کٹی تو کاری، بلے بس نہ بنت۔ اگر یک چکے چنڈے نان وت، دومی چکا را ہچ چیز نہ رسی۔ اگر دوئیں چک کن سہینا آیانا چیز رسی، بلے جنیں آدم بیچارگ بایدیں کہ لنگڑ و ہم شام بوس بی۔ اش روشن مسکین۔ اے مسکین ءِ واسطہ۔ والعاملین علیہا، و اے صدقہ کہ اللہ ءِ حکمانی بنیاد ءِ سر کشگ بی، یعنی زکات، اشی تہا ہما مردم ءَ را ہم حق و حقوق دیگ لوٹی کہ آ ہمے کار ءِ سرا انت۔ زکات و چلیک و دہیک و عشر و اے تمام چیزاں نزارگ لوٹی۔ و ہما مردم کہ اشانی جم و جوڑ کنگ ءِ خاطر ءَ تگ و تاچ کنت، آیانی خرچ ءَ چہ ہمشاں در کنگ۔ والعاملین والمؤلفة قلوبهم۔ و ہما مردم کہ اسلام ءِ طرف ءَ آیگ لوٹاں، مسلمان انت، بلے ایمانش ضعیف انت، یا نرم دلیں غیر مسلمانیں قوماں کہ تنی وھدی انگا کفر ءِ تہا آیاں، بلے لوٹنت کہ نزیک بیایاں، اگر آیان دلجوئی و دلبڈی دیگ ببیت، آیانی دلبڈی دیگ سبب بیت کہ آ اسلام ءِ طرف ءَ بیایاں۔ یا ہنچیں مردماں کہ اگر تئی کش و گورا نشتگاں، اگر آیانی خیال و دلگوشداری ءَ مکنے، نقص دے۔ آیانا ہم چہ ہمشی دیگ۔ وفی الرقاب، و مسلمانانی ہما غلام مردم، ہما غلام مسلمان کہ اللہ آیانی گردن بند کرتا و آ لوٹنت کہ وتی گردنا پہ بہا بزورنت و وتی آزادی حاصل بکننت۔ کہ شرعاً ای چیز اختیار گنجائش ہست، یک غلامی واہندار کہ چہ آئی زر و مالی بزوریت و آرا آزاد بکنت۔ اے صدقہ کہ ای نام زکات انت و زکات ہمراہ اے دگہ ہر چیز کہ مال و اسبابی اے درا ہمے پیمیں مردمانی واسطہ انت۔ آ پہ ہمے غلام ہم خرچ کنگ۔ والغارمین، و ہما مردم کہ یک دینے آیانی سرا کپتہ، یک انچیں مصیبتے آیانی سرا کپتہ کہ مزنیں مالے آیانا خرچ کنگی کپتہ و نوں آیانی وتی جند ءِ وسائل پورا نہ، توام نہ کننت آیانی اے تمامیں بلاہیں بارا، گڑا چہ ہمے زکات ءِ مالاں نقدیناں یا کہ زمینی پیداواراں یا کجام یک چیزے کہ آئی تہا زکات ءِ، یعنی مال شرعی حق کیت، چہ ہمشاں اے مردم را ہم دیگ بیت۔ وفی سبیل اللہ، و ہما مردم کہ وتی کار روزگارش یلہ داتگ انت و وترا وقفش کرتا اللہ راہ تہا، پہ جہاد ءَ دراتکگ، گوں کافراں جنگ ءَ، گوں جنگ ءِ تہا سوداگری و تجارت نہ بیت۔ آیان ہم چہ ہمے مال ءَ دیگ بیت۔ آیانی خرچ و درچ و آیانی لاپ و لانک و لوگ و اے دگر و آ دگہ ذمہ داری چہ ہمے مال ءَ ہم دیگ بیت۔ یا ہما طالب علم کہ وتی کار و تجارت و ملک و تمام چیز یلہ داتگ انت و شتہ یک دینی تعلیمی ادارہ یا شپ و رو نشتہ ہمودا وانیت و علم حاصل۔ نوں اے بیچارگ تو اگر دیم دیئے کہ برو مارکیٹ ءَ تجارت و سوداگری بکن، اودا روچ اے نعمت ءَ بے بہر۔ اگر ادا نندی تو شپ روچ وانی، گڑا ای لاپ و لانک ءِ ذمہ دار کن۔ چہ ہمے زکات ءِ مالاں اے پیمیں مردمانی سرا ہم خرچ کنگ۔ وابن السبیل، و دگہ یک طبقہ چہ اے زکات مال ءِ حقداراں ہما رہگوزیں مسلمان انت، برات انت۔ البتہ اے تمام پہ مسلماناں، چہ مسلمانانی طبقہ ءِ تہا ہما کس کہ اے حالت آیانی سرا کپتگ انت، اے زکات مال پہ ہما انت۔ اے منافق اول و مسلمان نہ، بلے خیر، بلے پدا ہم اگر ہرچی کہ ہستاں، آیاں اے زانگ لوٹی کہ آ چہ اے تمامیں فہرست ءِ تہا کہ بیان بوتہ، یکے ءِ تہا ہم آیانی نام ءِ آرگ ءِ گنجائش و وسے نیست۔ وابن السبیل، وابن السبیل ہما مسافرے کہ چہ وتی ملک و ڈیہاں در اتہ، راہاں وسائلی ختم بوتگاں۔ اولاکے مرتا، پرشتا، اشتری، اسپی، ماشینے۔ بوتا وقتی کہ چہ وتی ملکا مالے بلوٹائینی تو، اسبابے بلوٹائینی تو، وقت رو چہ ہمے زکات مالا اے پیمیں رہگوزے کہ آرا راہ جتا و ژند کرتا و وہدی پہ کنڈاں کپتا و دم برتا و شتگاں دیما۔ کہ وسائل ختم، اے پیمیں مردم را ہم مردم چہ ہمے مالا دات کن۔ تو اے صدقات یعنی زکات اے مردمانی واسطہ ہے۔ ہر یک منافقی واسطہ و نہ کہ ان اعطوا منها رضوا وان لم يعطوا فاذا هم يسخطون۔ فرمان کہ فریضة من اللہ، اے مال ءِ اے پیمیں جاہاں خرچ کنگ، اے چہ اللہ ءِ طرفا فرض بوتگیں حکم پہ شما مسلمان۔ واللہ علیم حکیم، اللہ ءِ ذات سر پورہ ءَ زانوک و حکمت و خیرانی ہدابند انت کہ ہر یک کارے پہ دانائی و پہ حکمت و پہ یک خیرے کنت۔ و ہر چیزے حالا حقیقت ءَ زانت کہ کئے کجا انت و کئے چون انت و کئے چون نہ انت۔ پر آئی آ تمامینانی رندا پدا حساب گرگ، آیانا آیانی کرتگینانی مز و اجر دئیگ یا آیانی جرم و سزا دئیگ پر آئی گران و مشکلیں کارے نہ انت۔ انسان وتی خیرا بلوٹیت، انسان وتی خیر اللہ ءِ بندگی ءِ تہا۔ گوں ہمے دانکا مرچی دیوان ءِ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔